السلام عليكم ورحمة الله وبركاته. كيف حالكم جميعا؟ أصدقاء، اليوم سنتعلم الاسم الإشارة للبعيد باللغة الإنجليزية والصينية والأردية والعربية. طيب، فدعونا نبدأ فيه. فأصدقائي، هذا الأول هو that بالإنجليزية. that معناه ذلك، that. والثاني वो هذا بالأردية. والثالث ذلك और ये अरबी ज़ुबान में है, इसमें इशारा दूर के लिए। والرابع ना هذه 4 أسماء لها نفس المعنى، يعني للبعيد. فدعونا نتعلم بالأمثلة. الأول هو that بالإنجليزي. that is home. الأردو वो घर है. العربي ذلك منزل. والصيني ना शिरचिया. هذا that is a boy. هذا في الأصل that is a boy، هكذا that is a boy. والأردو वो लड़का है. ذلك ولد. नाशिर नान हाय. ثالث that is a tree. That is a tree. वो दरख्त है. ذلك شجر. ناشر شو. That is a student. वो तालिब इल्म है. ذلك طالب. नाशिर शुएशन. الحمد لله، لقد درسنا بعض الأمثلة وتعلمنا فيها الاسم الإشارة للبعيد. طيب، that वो ذلك نا، هذه أسماء الإشارة للبعيد.
أتمنى أن يعجبكم هذا الدرس، وتابعونا للمزيد. بارك الله فيكم، مع السلامة.